వలియకలు జతనులే సల్వాతుకాయల వాడి పియాలే సాగు ఫీకుల్ సావలియ మాతల వకవాదం వలాసరావదలీల పాయన హత్తాతుస్కెన ఊవర్వక తావాగత మత్యం ఫియతైల బేడహ్మతైల అరం రాహం ఉసానియాత్ سید عمر عباس ربانی صاحب آدھے مومن کسی سے جگہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایک نعبد و ایک نستعین اہدن السراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد و اجل فرج آل محمد و آواز بلند صلوات دعائے وارث کائنات تو رٹو رہے قبول فرماؤ بانی آن دا پر خلوص تمام بارو بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرما جائیں جائیں مومن جس حساب نال ذکر پاک جس حصہ پاتے اللہ پاک ذکر آلند صدقے توفیقہ تیج اضافہ فرما جو مومن بیمار ان مالک شفا دے وے جو غریب ان مالک وسیع تر رزق حلال دے وے جو سفر ان مالک سفر بے خطر کرے مرحومین دے پاک اللہ درجات بلند فرماوے بالخصوص سید حسنین شاہ صاحب دے والد دے مالک درجات بلند کرے غلام مصطفیٰ شاہ صاحب دی مالک زندگی دراز فرماوے عراقین انجمن کو مالک وسیع تر رزق حلال دے وے مالک کے ندی زندگی اندر آس فرماوے بادشاہ دے ظہور ہوئے جناب سیدہ دے گھر وسے تواریاں ساری آنکھیں ویکھیں سلوات پڑھو میں ذکر پاک شروع کرا عظیم عبادت ہے سلوات تجھی آواز نال پڑھو پتی تکلیف کرو سلوات پڑھو
السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين صلوات وعلى اخيه ووزيره وخليفته وابن امه امير المؤمنين صلوات وعلى سيدات الجليلات مقدسات طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جدا دفانوي دليو الى تاي والمغزوبة جارا جدا لط پیس چٹھا دی آئی سيدة النساء العالمين خمد کر کے صلوات ایک جملے کا حکم لیتا ہوں ہچ محمد نے آواز آئی ذرا روک سجاد مہارے ان کی چرا دارے تیرے
بنائی نے ویر دے قتل دی عید منائی نے او شام والا بیویا دی بات رش ٹھیک ہے بازار دے وچ میں اپنے پتر سجاد دسا ہے کیا میں تو پہلے نہیں شہر دے وچ مہمان کلا میں تو پہلے شہر وچ مہمان کدا نہیں چادر دار مان باویں درد گیا پہلے سنائے پھر ہوا اے مکھا بسم اللہ کرام گھرے پانی دی حیثیت حاضر ماحول کیسے چاچا بتیاں بلدی ہیں 90,000 تو لے کے 500,000 بدماش تئی روایت جو بازار چ موجود ہیں مہاری بچڑا انہاں کو آخ بتیاں بجھاویں اما نے جی منے بیبیا دی نہ کواق سارے ہاتھ کھولیں والا لال پردہ بڑے دیا میری ماں دا جنازہ راتی چلائے بسم اللہ کرو اما نہیں منیں دے بیبیا دی نہ کواق رستہ تبدیل کریں اپی اما نہیں منیں دے دھیا دے پیو بیٹھی ہو 33-34 سال علی جن بابے تو کوئی شہ نہ منگنا لی بی بی ہے کر مار کیا دل نہ کواک بر کے دیویں والا ربور کر کے ولا دے سا بابا شمر دی نسل تباہ ہویا دے سجاد ماں کواک توفا نہیں تیرے بابے علی دی شائی نہیں تو شہزاد دی نہیں تو یزید دی کہہ دینے اللہ گواہے اے او مقام اے او جملن بادشاہ دا پانی مک گئے رت جاری ہوئی بی بی آدھی رت نہ رو میں کوئی نا دی کہہ دینا نہ ٹر دی کہیں دی جرت ہے جڑا میں نو ٹورے صرف بھینی رکی بھرائی رک گئے شمر دی نسل تباہ ہوئے علی زین العابدین کل پچھ اس تو بابا کیوں نہیں ٹردا تو سا چپ کر گئے ہو جی میں پچھ اس میری زبان کو طاقت نہیں ہے پیو دی سانگے ٹاکڑے آدھے بھین بھرانی بے ٹردے میری کانڈ کے بہن زخمی ہے بابا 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 مرید آلے بادشاہ کھا کھولیاں بھین ٹر تو آجے ٹرن نال توحید بچی
رسالت امامت عصمت بچنا ہے میری آن بچنا ہے زبان بچنا ہے میری شان بچنا ہے بھیڑی والے بھرا بھرا تا بھیڑی بھیڑی برا دے بھین ٹر ناؤ دے علی تلاوت کر کے میری مرشدادی پہلا قدم بزاور دمشق وچ رکھا ہے جڑے سوار بیٹھے ہو میرے رکھا ہے برا دی سانگ دے پاس لے کے آ دیے بھاوے نہ ٹر سنگ دی ہن ٹر دی ہاں نہ ویرن چنتا لائے آج سمجھ آئیے کہ وعدہ بابا سیف آلیا ٹرنا سمجھائیے کہ وعدہ بابا شیخ آلیا ٹرن دا میرا لکھا ہے بی بی آدیا میں ٹرنا ہے بین چادر دے لکھے بھیڑ تیر نگاہ ہے میں لکھ ویسا دیوارا تے اتھو لگ گئی رونے والے لوگوں لگوائے علی دی دھید بازار عبور کرن تچھے محباد یمن دا تاجر دمشقائے دیوارا تے خون لٹھا سونے رو پیو ایک دکاندار دا ہتھ لپیا لے دا گھل گئے کی اوڈے لوگو مکان دیا چھتاں تے حیوان سب کر دے غلط فہمی ہوئی ہے اسا مکان دیا چھتا تہوان زبا کڑانے کیتے آدھے وقت میں نو نسا دیوارت خون پہن دے اللہ گوائے بھاوے شامی آئی بے پس مو کر کیا دے کربلا جنگ ہوئی ہے یہ آدھے تیری گل دی سمجھ نہیں آدھی جنگ کربلا خون شام جان اگلے موڑ تے ہندا دی دھی نار املاس قافلے چائی بیبیاں دے ہتھ این سر سانگا تے پڑھ دے قرآن این بھائی جی کو گل کرنی ہے مانو کوئی حکم ہے برس میں سر سانگا تے پڑھ دے قرآن رملہ دیتا ایک سارے جڑا سانگ تے نہیں گھوڑے دی گردے نال واہ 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 اللہ گواہ اٹھائی جتا مسومہ بی بی کھڑے آن سامنے آئی بی بی میرا سلام حسین دی دھیا دی رملا پہ جرم کہہ دیا دے سلام ہوئی حیران ہو کیا دی بی بی تو سمیرا نا جان دے ہو بی بی آدھی صرف تیرا نا میں تخلیق آدم جاننی اللہ دے کائنات دے میں راز جان دیا تیری ماں دا نا جان دیا
ہاتھ بن کے آدھی بیبی گلا بعد دار افا دی دو سوال کرنے بیبی آدھی کر میرے خاندان پوری زندگی لوگ آدھے سوالوں کے جواب دیتے کر سوال آدھی سارے سر سنگ تین کون جیڑا گھوڑے دی گردے نال ایک سوار کریں دے نہیں یا ایتھی دے نہیں واہ واہ حسین دی دھی آدھی رملہ میرے نیڑے تھی آ میری مجبوری ہے میں اچھا نہ لا سکتی بسم اللہ سید بسم اللہ رملا نیڑے ہوئی ہن کر سوال سارے سر سنگت ہن اے کون جیڑا گھوڑے دی گردے نال بابے تو لٹھا شہید اعظم فرمندن دس چھوڑ علی اکبر تو لٹھا شہزادہ پاک دن دس چھوڑ قیدی بھرا تو لٹھا سیدہ دے دس چھوڑ ساری غربت نہیں لکدی او بندہ میرے دیکھے جڑا دے مجلس وچ میں نہ روندا نہ حسین دی دھی چاچے تو دے دیے رملا تو دے دیے پھپھیاں تو دے دیے چاچے تو دے دیے رملا تو دے دیے پھپھیاں تو دے دیے رو رو کے آدھی کھڑی ہے رملا اے آسرا ہے اللہ راسیاں دا ایندا لقب صاحب وفا ہے میرے ویر صغیر دی پیاس کیتے نوہے بازو کلام جی جی ویر صغیر دی پیاس پیچھے نوہے بازو کلام کرا سیدوں اگلا سوال ہے انسان دے چیندے نہیں یا چڑھتا نہیں بی بی آگی آئی کسادت چیندل چھاڑ پونے یو درد گیا ہے سکھائے جڑا سامنے آدھائی کو ڈس دی ہے بین چادر آن جی نیاد حسین ہاتھ بن کے بی بی اے نام سنا ہوئے دی حسین دی آدھی کہندے کول آدھی جیلے میری ماں صبح نماز فجر تو فارغ ہونی قرآن پاک دی تلاوت دی ابتدا میری ماں اسے نام پاک تو کر دیے شالا بس دے رہو بھائی جلدی کرو مینو اپنا تعارف کراؤ بی بی آدھی نہ پوچھ مارو ایسے آدھی مہربانی فرماؤ تعارف کراؤ بی بی آدھی توجہ نال میرو ریک میں رشتہ دار رسول دی ہاں ساڈا وطن شہر مدینہ تفصیل دے نال ساواں کھڑا ہے سامنے سمر حسین ہن رل گئے ترائے حسین مدینہ تے مسومہ اگے بھائی جی ایک نار لائی آن دی ماں رملہ سات قدم پیچھے ہٹ گئی آسمان دے پاسے منہ کر کے آدھی پالنے والے شالا او نہ ہوویں جڑے اما دسیں دیے واہ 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 شالا بسترا بی بی آدھی رملہ تین تارو پوچھے میں کرائے روندی کیوں ہیں
سال تائیں بند یاد راوے تا سید نو دعا کرنے رملا دی بی بی میں وچ جی برات دے آ گئیاں تسا کی ادب سوال ایک حسین ہے مرشد حسین ہے مرشد ماں میں دیدا پر اوندن لکھ ایک بار بسم اللہ کریں میں چھوٹی بھین ہاں اکبر دی کھڑی او اکبر دی مائے کیڑا سر پیوے دیے سانگی اتے میرا معصوم جی کرا سر پیوے دیے سانگی اتے میرا معصوم میرا حکم دیتا ہے جٹ ایک بند میں بھی اٹھیا ہوا ہے زندگی دا پتہ نہیں ہائے میں پیا دا گھر آئی منہ تے ماتم ہے حسین ہے بیوی ہے تیرا برقع ماں دی میری دھی کن گئیاں میں آدھی بازار روندی کیوں ہے آدھی اماں میں قیدی ڈٹھیں ماں دی میری دھی دارالحکومت ہے قیدی روزانین آدھی اماں دیو سن مرد میں بی بی آئین ڈٹھیں ماں دی میری دھی رو نہیں بد سمنی نکر تو شام دے حاکم دی دھیے جڑا بندہ زندگی چ نہیں رونا میرے ریکھ رملا دی اماں ایک دفعہ وطن چا میں کہندی دھیا شام دے حاکم دی دھیا دی اماں تھکنا ہے پئی تنا وچا شام دے حاکم دی دھیے رملا ماں دے پاس لے کے دی کر لانا تو شام دے حاکم تے او پوچھ میں اجڑی
یہ مجلس ادا کا اعلان سماعت فرمائے. 26 حضرات تشریف رکھیں. ذاکر جناب منتظر مہدی صاحب آپ لاہور